عرشن تي گهمڻ وارو سردار جن جو نالو حسنين جو محب ڇا سارو جڳ ديوانو. حيدر اباب جن جو جيجل بتول زهرا حيدر اباب جن جو جيجل بتول زهرا پينگهي ۾ تن کلولي تن تي ڏنا پهرا ان خاندان جي قيمت ڄاڻي هي ڇا زمانو. حسنين جو به هڪ ڇا سارو عجب ديوانو. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا ادا حضرت امام حسن کي به مڃڻ وارا حسين کي به مڃڻ وارا علي ته علي آ پر منهنجو معمول آ حضرت علي کي مان هيئن لقب ڏيندو آ جو علي علي آ حق جو ولي آ شير چلي آ نه ڪر نفرت هيڏي هلي آ جو توڏي به حيدر علي علي آ ته هيڏي به حيدر علي علي آ جو علي علي آ حق جو ولي آ شير چلي آ ورتي علي واري ڳلي آ علي عابد آ علي زاهد آ علي صابر آ علي شاڪر آ علي غازي آ علي نمازي آ علي محقق آ علي مدقق آ علي دلبر آ علي رهبر آ فاتح خيبر آ ڪائنات کي ٿو خبر. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا ڪي الله واري هيئن چيو آ سنيان دا عقيده آهي ساڏا پير علي حيدر او ساڏي چهري دسدي ني او ساڏا شير علي حيدر چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا حضرت علي المرتضيٰ مصلي رسول تي ويٺو آ هڪڙو شام جي ملڪ مان قافلو آيو. حضرت علي جي امامت ۾ نماز ادا ڪئي آ، ان قافلي جي وچين قطار جي اندر هڪڙو نوجوان ويٺو آ، حضرت علي جي چهري ۾ گهوري گهوري نهاريندو پيو آ، حضرت علي ان جي عشق واري انداز کي سمجهي ويا، حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، بار بار مان علي جي چهري ۾ تڪيندو پيو آ، علي خيبر وارو قلعو فتح ڪرڻ وارو تون آ، پر يار مون کي يقين ڪونه پيو اچي، الله اڪبر ڪبيرا، حضرت علي فرمايو، علي ته ساڳيو آ، حيدر ته ساڳيو آ، پر توکي يقين ڇو نه ٿو اچي؟ علي نه چپ آ نه ڪبو آ، نه فوج آ نه پروٽوڪول آ، جسم ۾ به ضعيف آ قوي ناهي، اهو تو دروازو هڪڙي هٿ سان کنيو، جنهن کي 80 ماڻهو کڻي ڪونه سگهيا. حضرت علي جي اکين ۾ ڳوڙها آيا. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، توکي پتو ئي ناهي، ان دروازي کي جڏهن مان علي کوليو هو، انهي ٽيم تي اها مان علي جي جسماني طاقت نه هئي، مان علي جي ايمان جي علامت هئي. چئو نه سبحان الله اهو حضرت علي آ، حضرت علي تنهنجي به مقام تون مان قربان وڃان. حضرت علي جي اها راڻي آ جيڪا محمد جي نياڻي آ. چئو نه سبحان الله اها اها ڪهڙي راڻي آ؟ حضرت اما فاطمه طيبه طاهره عالمه زاهده. چئو نه سبحان الله حيا the ملڪه حيا the ملڪه بتول زهرا طهارتان دا اصول زهرا مڪان خون حسين يه هي ڪريگي جنت پي راج زهرا چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا امام الانبياء محمد عربي مسجد نبي جي دروازي کان نڪتا، تعليم يافته دورا علماء کان واقعا ٻڌا هوندا، امام الانبياء جي نبوت واري نور حضرت علي جي گهر تي پئي آ، الله اڪبر ڪبيرا، امام الانبياء محمد عربي کي ٻارن جا سڏڪا ۽ روئڻ جو آواز آيو، منهنجو محمد سمجهي ويو، هڪ حسن آ ته ٻيو حسين آ، الله اڪبر ڪبيرا، پوء مان وعظن ۾ چوندو رهندو آهيان، ڪنهن کي پراڊو جو سفر ملندو آ، ڪنهن کي گاڏي جو سفر ملندو آ، ڪنهن کي ابو ڪلهن تي کڻندو آ، چاچا ماما مائٽ مٽ عزيز اوطاقن ۾ يار ابي جا کڻندا، پر امام حسن حسين توهان جي نصيب تون مان قربان وڃان جيڪي کڻڻ وارو عرشن تي گهمڻ وارو نانو محمد آ. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد عربي حضرت امام حسن حسين کي کڻي ڪري دعا جا جملا فرمايا فرمايا اللهم اني احبهما اي منهنجا الله مان محمد عربي حسن حسين سان محبت پيو ڪيان الله تون به انهي ٻنهي بندن سان پيار ڪجان اي منهنجا سهڻا الله جيڪو انهن سان پيار ڪري الله تون الله به انهي سان محبت ڪجان. اسان امام حسن حسين جا نوڪر ۽ غلام. ڏاڍيان چئو سبحان الله. هي منهنجي هٿ ۾ قرآن آ، جيڪو امام حسن حسين علي کي نه مڃي رب محمد جو قسم آ مسلمان ئي ناهي. جيڪو حضرت ابوبڪر کي نه مڃي، عمر کي نه مڃي، عثمان کي نه مڃي، علي کي نه مڃي، ان جي مٿان به لک لعنت آ. منهنجي هٿ ۾ قرآن آ. الله اڪبر ڪبيرا. حضرت اما فاطمه جي بختن جو مقابلو ڪير ڪندو؟ علي به بختن وارو، حسن به بختن وارو، حسين به بختن وارو. پر امامن کي ائين مڃ جيئن مڃڻ جو حق آ. ڏاڏيان چئو سبحان الله، الله اڪبر ڪبيرا. جڏهن جمعي جي ڏينهن تي مولوي خطبو ڏيندو آ، وري وچ ۾ وقفو ڪندو آ، لٺ هٿ ۾ کڻي ڪري خطبو پڙهندو پيو آ، وري ويهي وري اٿندو آ. جڏهن مولوي کان پڇندو ته اگر اهو ڇا جي ڪري ويهي اٿندو آ، توهان کي پتو ئي ناهي. امام الانبياء محمد عربي مسجد نبوي جي اندر خطبو ڏئي رهيا هئا، ايڏو امام حسن حسين آيا، پاڪ نبي امام الانبياء خطبي کي اڌ ۾ روڪي جيڪو حسن حسين کي کنيو آ، الله اڪبر ڪبيرا، جڏهن امام خطبي جي دوران وچ ۾ ويندو آ، انهي ٽيم تي پاڪ نبي محمد عربي سنت زنده ٿيندي آ، حسين جي عظمت زنده ٿيندي آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ٻچن جو مقابلو ڪير ڪندو؟ باقي اسان جا دوست چوندا آهن سائين توهان وهابي هو نه سبيل پيئو نه نياز کائو، رب محمد جو قسم آ اسان اها خيرات کائيندا آهيون جنهن ۾ رب جو نالو هوندو آ. ها تون انهي انداز ۾ نياز ڪر، خيرات ڪر، خير الله جو آ پر اجر ملي امامن کي جي پاٽ ملان نه کٽائي ته ڏٺي نه ٿي ڳالهه. مان ڪونه پيو چوان، الله جو قرآن ۾ اعلان آ، کول الله جو قرآن، لفظي معنيٰ پيو ٻڌايان، متان سڄو ڏينهن ڪنهن مولوي نه ٻڌائي هجئي، کول الله جو قرآن، فرمايائين بسم الله الرحمٰن الرحيم. چئو نه سبحان الله، فرمايائين انما حرم. نج قرآن لفظي معنيٰ فرمايو انما حرم عليڪم الميتة الله پاڪ ٿو پنهنجي قرآن ۾ فرمائي مان الله حرام ڪيو آهي عليڪم الميتة توهان جي مٿان مئل ڍور به حرام ڪيو آهي سير ڏيندو پيو آهي ڏيندو پيو آهي پر اڌ ۾ مري ويو ڪاتي نه پهتي آهي اهو ڍور مردار آهي اهو به حرام آهي اڳتي پر الله جو قرآن فرمائي والدم رت ولحم الخنزير. الله پاڪ پنهنجي قرآن ۾ ٿو فرمائي، مئل ڍور به حرام آ، رت به حرام آ، سوئر جو گوشت به حرام آ، اڳين لفظن تي توجه ڪجان، فرمايو وما اهل به لغير الله. الله پاڪ پنهنجي قرآن ۾ ٿو فرمائي، وما اهل به لغير الله ۽ اها خيرات، اها شيء به توهان جي لاء حرام آهي، جنهن خيرات ۾ مان رب جو نالو ناهي. الله اڪبر ڪبيرا، اسان توهان جي سبيل جا، اسان توهان جي سبيل جا خيرات جا انڪاري ناهيون، اسان ائين چوندا آهيون، نالو ڪنهن جو هجي، رب ذوالجلال جو. اسان جا دوست چوندا آهن، ناراض نه ٿجو، نظر الله نياز حسين، ان جي معنيٰ نظر رب جي آ، نياز حسين جو آ، نه نه. ائين توکي چوڻو آ، نظر به رب جي آ، نياز به رب جو آ، اجر ملي امامن کي، ملان نه کائي ته مان کي ٻڌاء. ڪير خيرات نه کائيندو آ، الله اڪبر ڪبيرا، اسان امام حسن حسين جا نوڪر ۽ غلام، رب محمد جو قسم آ، جيڪو علي جو انڪاري آ، جيڪو حسن جو انڪاري آ، جيڪو حسين جو انڪاري آ، راشد صاحب چوندا ان جي مٿان لعنت آ، پر مان ٿو چوان ته لک لعنت آ، اسان امام حسن کي به مڃڻ وارا، امام حسين کي به مڃڻ وارا، ايترا ته منهنجي محمد کي پيارا، ابا علماء کان ٻڌو آ، حضرت اما فاطمة الزهرا کي منهنجي محمد فرمايو، فاطمه! اڄ حسن حسين کي کڻي ايندا، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء پنهنجي نبوت واري دنگ مبارڪ کي ويٺو ڪري امام حسن حسين جي ڳٽن تي رکي رهيا، اتي اما فاطمه عرض ڪيو، منهنجا او منهنجا ابا! مان ته ٻچن کي سينگاريو ئي ناهي، منهنجي محمد عربي انهي جڳهه تي اهي لفظ فرمايا، منهنجي محمد عربي جا لفظ حديث ۾ لکيا پيا هجن، امام الانبياء فرمايو، ان الحسن والحسين ريحان الجنه، الله اڪبر ڪبيرا، توهان کي اهي گل پارڪ ۾ ملندا، وڏيرن جي بنگلن تي ملندا، پر جنت جا ٻه گل ٿي هڪ حسن ٿي ٻيو حسين ٿي. پاڪ نبي امام الانبياء محمد عربي جا دادلا ٻچڙا، هڪ حسن ٻيو حسين، انهن ٻچن کي ڪير نه مڃيندو، مان واقعي کي کٽائيندو الله، ڇا جي ڪري ته ڪربلا جو واقعو وڏو آ، وڏو آ. اڪبر ڪبيرا جو ڪربلا جي اندر، ڪربلا جي ميدان جي اندر حضرت امام حسين سائين جو ماني بند آ، پاڻي بند آ، پر حسين تنهنجي جثي مبارڪ آ، ان ايڏي تڪليف ۾ به نه قرآن جي دامن ڇڏي آ، نه نماز جي دامن ڇڏي آ. ڏاڍا جو سبحان الله. حسيني اهو آ جنهن وٽ قرآن آ، حسيني اهو آ جيڪو نمازي آ. ڏاڍا جو سبحان الله. حسين ته ڪربلا جي ميدان ۾ نيزي جي نوڪ تي ڪربلا جو ميدان نڀايو. ڏاڍا جو سبحان الله. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد عربي جو يار جڏهن حضرت امير معاويه دنيا مان گذري ويا. الله اڪبر ڪبيرا. حضرت امام حسين سائين کي جڏهن مديني جي گورنر گهرايو، مدينو به مدينو آ، مدينو به مدينو آ، چئو سبحان الله. يا الٰهي يا الٰهي مجھ ڪو ڀي مدينه دکا the, يا الٰهي مجھ ڪو ڀي مدينه دکا the, مين ني سنا هي وهان مرنا ڀي جينا هي. چئو نه سبحان الله. اهو منهنجي محمد جو مدينو آ. الله اڪبر ڪبيرا. جڏهن مديني جي گورنر حضرت امام حسين کي گهرايو آ، حسين يزيد جي بيعت ڪرڻي آ، حضرت امام حسين فرمايو نه نه مان حسين بزدل نه آهيان جو عوام کان سوا توهان سان بيعت ڪيان، نه نه جيڪڏهن عوام يزيد جي حڪومت کي تسليم ڪندو آ، حسين به هائو ڪندو نه ته جهڪڻ وارو جوان ئي ناهيان. چئو نه سبحان الله. الله اڪبر ڪبيرا. حضرت امام حسين سائين جڏهن ناني محمد جو مدينو ڇڏيندو ته الله اڪبر ڪبيرا پنهنجي گهرن وارا ويٺا هو، پنهنجي وطن وارا ويٺا هو. الله اڪبر ڪبيرا جڏهن حڪومت غريبن جا گهر ڊاهيا، رب محمد جو قسم آ ڪو ڪاٿي پيو روئي، ڪو ڪاٿي پيو روئي. نظر ڪجان حضرت امام حسين ناني محمد جو مدينو ڇڏيندو پيو آ، زارو قطار روئندو پيو آ. جڏهن امام الانبياء مڪو ڇڏيو هو، زارو قطار روئي پيو آ، چوندو ته نانا جاني تنهنجي دين اسلام جي سربلندي جي لاء نانا تنهنجو مدينو ڇڏيون پيو وڃان. ايڏو حضرت عبدالله بن عباس آيو، حسين ڪڪڙ نه ڪر، ڪوفي وارا بي وفا ڏي، ڪوفي وارا غدار ڏي، ڪڪڙ نه ڪجان، تنهنجي ابي علي کي شهيد ڪرڻ وارا اهي ظالم ڏي، تنهنجي حسن کي شهيد ڪرڻ وارا اهي ظالم ڏي، جيڪڏهن حسين ويندو پيو آ، ٻچا به تون نه وڃ، نياڻا به تون نه وڃ. الله اڪبر ڪبيرا، واهه حسين تون واعدي جو پڪو آن، توهان اسان واعدو ڪري ڦري ايندا آهيون، پر هي پاڪ نبي امام الانبياء محمد عربي جو ٻچو آن. حضرت حسين سائين فرمايو، مان کي خبر آ تون منهنجو خير خواهه آن، سڄڻ آن، خبر آهي نه مان حسين واعدو ڪري چڪو آهيان، قربان ٿي ويندم، پر وڌندڙ قدم منهنجا پوئتي نه هلندا. اهو حضرت امام حسين آ، الله اڪبر ڪبيرا. حضرت امام حسين کي مشورو ڏنو ويو، جيڪڏهن ويندا پيا آهيو، پهريان پنهنجو سفير ته موڪليو. حسين جو سئوٽ آ حضرت مسلم لڳي. سياڻا چون جهڙا ڪانء تهڙا ٻچا. چئو نه سبحان الله. حضرت مسلم رشيد به امام الانبياء محمد عربي جي گهراڻي جو فرد آ. واقعو وڏو مان مختصر پيو ڪيان. حضرت مسلم رشيد جڏهن ٻه ٻچا وٺي ڪري ڪربلا جي ٻه ٻچا وٺي ڪوفي ويندو پيو آ. ستن سالن جي نياڻي آ. الله اڪبر ڪبيرا. حضرت مسلم رشيد جي ڪلهي تي چادر آ. ان چادر جي پوئين پاند ۾ ڪڪڙ جو روندي پئي ابا ابا ڪهڙي خبر تنهنجي زندگي جو سودو ٿي وڃي ڪنهن جي آسري پيو ڇڏيو وڃي ڪنهن جي سهاري پيو ڇڏيو وڃي الله اڪبر ڪبيرا ستن سالن جي نياڻي کي سيني سان لائي اتي مسلم لڳي اکين مان پاڻي هاري چو ته خبر آهي نه خبر آهي نه الله ته سهارو آ الله اڪبر ڪبيرا اتي مسلم لڳي جڏهن زور جي ٽيم تي جڏهن ڪوفي جي اندر ڪوفي جي جامع مسجد ۾ پهتا، ظهر جي نماز پڙهائي ڪري ائين جو پوئتي نهاري لشڪر ماڻهو ويٺا، ائين ٽيپاري جي نماز ادا ڪري وري جو پنهنجي صفن ۾ نظر ڪري ماڻهو گهٽ نظر آيا، جڏهن مغرب جي نماز پڙهائي آ، نماز پڙهي ڪري ظالم سارا ڀڄي ويا، ڏاڍن وارا پٽي وارا غدار ٿي بيٺا، الله اڪبر ڪبيرا، اڄ مسلم وڪيل جو ننڍو پٽ روئندو پيو آ، ابا هاڻي ڪهڙو ڪم ڪرڻو آ، پنهنجي ٻچن کي چوندو ته نه نه تڪليف اچي وئي آ پر هني ٽيم تي به رب رحمان جو قرآن پڙهيو ويندو. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا، جو جامع مسجد جي اندر اڪيلو حضرت مسلم وڪيل ويٺو آ، منهنجي محمد جو ڪراڙو صحابي آ، 80 سال پنهنجي عمر آ، ڪوفي جي ٽولي مان نڪري ڪري هاني بن عروه ميدان تي آيو. اعلان ڪئي، ظالمو گهٻرايو نه، جيڪڏهن سارا توهان محمد عربي جي گهراڻي مسلم العقيل جو ساٿ ڇڏي آئو، مان ڪراڙو آهيان، عمر ته منهنجي وڏي آهي، پر گهٻرايو نه، جيسين تائين جان ۾ جان باقي آهي، جيسين تائين جان ۾ سگهه باقي آهي ته مسلم العقيل جو چوڪيدار ٿي ڪري کڙو هوندو. ڏاڍيان ته چئو سبحان الله. پراڻو صحابي آ، 80 سال عمر آ، گردن به جهڪيل آ، چيلهه هيٺ، الله اڪبر ڪبيرا، تو به شينهن جيان گجندو. ڏاڍيان ته سبحان الله آوازن ۾ چوندو رهندو آ، بندوق مان ڪارتوس نڪري رڪجڻ ممڪن آ، محمد حڪم ڪري صحابه رڪجڻ وارا جوان ئي نه ها، محمد جا ڪنڌارا.